مهاجم نادي الكهرباء مهيمن سليم ملاخ يختار لكورة أفضل 3 أهداف خلال مسيرته الكروية. نشاهد. تحياتي لمشاهدين برنامج كورة. راح استعرض لكم أفضل 3 أهداف. الهدف الأول هدف في منتخب شباب ضد أفغانستان. والهدف الثاني مع نادي الكهرباء ضد نادي بغداد. والهدف الثالث مع نادي الزوراء ضد نادي الزمالك.